سبز و امبوہیں دروت و درہبات۔ دراہ و سلامت بات ات بوہیرے واجہاں۔ اللہ پاک شمارا مجتی سلامت بکنت و سلامت بات ات۔ مئے بوہیرے واجہ کماش، واجہ رشید صلاح، شما ادا باز جوانیں رنگے ءَ گپ و تران کتگ و شاعری لچہ کاری ءِ بابت ءَ سرپدی داتگ۔ حبیب جالب، نون میم راشد و فیض احمد فیض ءَ شما توصیف کتاں کہ جوانیں شاعراں، آشوبی شاعر بوتگاں۔ جی ہو، اے شر شاعر بوتگاں۔ آ یکے شما نام گپت، علامہ فٹبال شما گوشت، منی ہیال ءَ۔ او آئی ءِ شعر درا دزتگیں شعراں۔ آئی ءِ وتی جند ءِ رنگ گندگ نہ بی۔ آئی ءِ اولی دپتر ءَ یا کہ شعرانی ایدگہ دپتر ءَ کلیات ءَ بچارے، آئی تہا نبشتگ کہ گیشتریں شعر رجانک ءَ رجانک کتگیناں۔ خیر، آ دگہ بنگپے، آئی سر پہ دگہ روچے گڑا گپ و تران کنیں۔ ادا گپ واجہ منیر مومن ءِ لچہ ئیگیں، تراکینگ، تراکینیت، ترکینیت، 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 اردو ءَ ہم گوشنت چٹخنا، لنککانی تراکینگ، چٹخنا، چٹخنا یعنی پوڑنا، پوڑنا یعنی ترکینگ۔ اے گالانی بزانت یکاں۔ او دگہ گپے، اے لچہ پر بزانتی لچہ ئے۔ لچہ کاری چوناہا مارشتانی درانگازی ایں۔ وقتی کہ یک لچہ ئے کہ وانے، آ مارشتاں مٹوہینیت، ہما ہیال و ہما ندارگ ءَ دیما میاریت، آ لچہ، لچہ ئے گوشگ نہ بی۔ ہشکیں گالاں گوشگ باں کہ گالاں کتار کتگاں، کتارتگیں گال لچہ گوشگ نہ باں۔ انشپی لنککاں نہ تراکینیت، آگہی لنککاں نہ تراکینیت، یا کہ انشپی لنککاں نہ ترکینیت۔ نی کجام وہدا لنککاں ترکینے یا کہ تراکینے؟ کجام وہدا؟ ہما وہدا کہ مردم یک کارے کاں، یعنی دراجیں وہدیا یک کارے کاں، ساہتے دو ساہتا نشتہ کارائیں، کارا چہ رند کہ دم با، دم کہ بارت، نندی دستاں تراکینیت، گردن ءِ تراکاں کشیت و سرین ءَ کمکے چو پشت ءَ زور داں، سرین ءَ تراکینیت یا ترکینیت۔ ہما وہدا کہ مردم دم بارت، ترکینگ ءَ ہما دم برگ ءِ نشانی ایں۔ مردمے کہ دم با دستاں ترکینیت یا چہ واب ءَ پاد کہ دستاں ترکینیت، لہتے انچیں مردم ہستاں وتی ژندی ءَ کشاں، وپساں ژند باں، سہب ءَ کہ پاد کایاں۔ دستاں ترکیناں، گردن ءَ ترکیناں۔ منی آ توار بند دراج بوت، من وتی گپ ءَ ادا سندو دیاں۔ اے لچہ ہم بچاریں، تراکینیت ہما وہدا کہ مردم دم بارت۔ ادا نی واجہ منیر مومن گوشگ ءَ کہ انشپی لنککاں نہ تراکینیت۔ انشپی لنککاں نہ تراکینیت، آگہی لنککاں نہ تراکینیت۔ ادا مقصد اشارہ داتگ، دمبرگ ءِ اشارہ داتگ، لانککانی تراکینگ ءِ گپ نہ ایں یا کہ ترکینگ ءِ گپ نہ ایں، گپ ادا ژندی ئیگ ایں۔ چونا شاعری یک اشارہ ئے، وتی مارشتاں ہما یکیں اشارہ ءَ بیان بکن۔ انشپی لانککاں نہ تراکینیت، یعنی انشپی دم نہ بارت، آگہی لانککاں نہ تراکینیت، آگہی دم نہ بارت۔ اگاں آگہی ژند بہ بیت، دم بہ بارت، بیران بیت۔ بلے آگہی لنککاں نہ تراکینیت، یعنی آگہی دم نہ بارت۔ آگہی انگہ روان ایں، آئی ءِ ساہ ءَ دم نہ برتگ۔ پہ توارے زریت مئے دنیا، ایوکی لنککاں نہ تراکینیت۔ یعنی پہ یک توارے ءَ زریت، مئے دنیا زرگ ءَ انت پہ یک توارے ءَ، دوست ءِ دلبرے آ نہ ایت، او من ایوکاں، او منی ایوکی ہم دم نہ بارت۔ اگاں آ بئیت، گڑا ایوکی ہلاس بیت، آئی ءِ ودار ہلاس بیت، دم با۔ آخر ءَ دم بارت، ایوکی دم بارت، دستاں لانککاں نہ ترکینیت۔ یعنی انگت ءَ ایوکی ءَ ہوں دم نہ برتگ، ساہے ہست، آئی ساہ تازگیں، و پہ توارے زریت مئے دنیا۔ اے کہ چہ مرگ ءَ لکت و اتکہ، زندگی لنککاں نہ تراکینیت۔ یعنی اے کہ چہ مرگ ءِ کرا شتگ، پدا لکتگ و اتکہ، چہ مرگ ءَ لکتگ و اتکہ، گڑا بزاں کہ اے زندگی انگت ءَ دم نہ برتہ۔ اے زندگی انگت دم نہ برتگ، مانش ءَ نہ روت۔ اے چہ مرگ ءَ لکتگ و اتکہ۔ یک انچیں مصیبتی ءَ چہ در کپتگ و اتکہ و انگت ءَ روان ایں، بزاں اے زندگی انگت ءَ دم نہ برتگ۔ چینکدر ما درآمدیں مرچاں، کہ چینکدر ما درآمدیں مرچاں، کس کسی لنککاں نہ تراکینیت۔ اچھا، لہتے برا ما نشتگیں، براتے، دوستے، سنگتے یا کسے ہم وشے، یار منی کمکے لنککاں تراکین، پاداں پونڈاں، کماشیں پیرینانی عزت و احترام کناں، آیانی پاداں پونڈاں، پدا لنککانے ترکیناں۔ و چینکدر ما درآمدیں مرچاں، کس کسی لنککاں نہ تراکینیت۔ اے ہما جاورال ءِ مارشت ءَ بیان کنگا انت۔ یک کماشے پیرینے لوگا یا کہ ورنا، ایشی من پادا کمے پونڈ، پادا پونڈی چون لنککاں تراکین، گوں لنککاں تراکینیت۔ اے ہم یک ہما مارشتے۔ و مرچاں وشی ما درآمدیں، سستگیں، یک ءَ دگرے لنککاں ہوں نہ تراکینیں، دیریں، اے چیز نیستیں مرچاں کہ یک مسترینانی شرپ و احترام ہم نہ داریں، آیانی پاداں ہم نہ پونڈیں۔ و منگلیکاں تئی توار کتا، شاعری لنککاں نہ تراکینی۔ دوستے گوشی منگلیکاں کہ توار کتا، اے منگلیک کہ سرگایاں یا راہ روگایاں یا کہ نشتا گدے دوچگایاں، منگلیک کہ سراں، گڑا شاعری لنککاں نہ تراکینیت، بزاں شاعری دم نہ بارت۔ شاعری دم نہ بارت، نبشتہ کنت۔ شاعری نبشتہ کنت، شعر، شاعر۔ و شاعری دم نہ بارت، منگلیکاں تئی توار کتا۔ شاعری لنککاں نہ تراکینیت۔ شاعری لنککاں نہ تراکینیت، بزاں شاعری دم نہ بارت۔ اے لچہ ءِ بزانت ہمیش انت، بلے بازیں مردماں شی ہما بندری بزانت نہ پہمتگ، سرپد نہ بوتگاں۔ منت واراں شمئے، سلامت بات ات۔ اللہ شمارا سلامت بکنت۔